السلام علیکم۔ واجہ چا، واجہ حبیب لقمان، بتل، بتل ربیدگ بنزہ، یہ مطلب وانی۔ اے واجہ گوشی، لوگ ءِ دپ ءَ بند، ہمساہگ ءَ مگوش دوست۔ لوگ ءِ دپ ءَ بند، ہمساہگ ءَ مگوش دوست۔ ڈومگو مبو، ہوا مکن۔ نان ءِ دیگ سک انت، بلے سلاہ ءِ جنگ حق انت۔ حلوہ ءَ ورے، چہ روگن ءَ مترس۔ دگرے کیور ءَ چیا وتی پادا کنئے؟ زحمت کہ دارے خر مدار۔ دوداگر دود نہ بیت۔ آپ ءَ گندے نوں گداں بکش۔ مار بمریت، لٹ مپروشیت۔ چاپ یک دست ءَ توار نہ کنت۔ پیرین ءَ چادر ءِ لمبا بند۔ مچ ءِ سر ءِ مرد مچ ءِ سر ءِ مرد، چماں کپ ءُ بیا۔ کار پہ کور ءَ، اے شرک ہم کپیت۔ و گوشی بلوچی بتلانی توکا باز چشیں ہم ہست انت کہ ایشانی پشت ءَ مزنیں کسہ گوستگ۔ باز راستیں کسہ انت و باز وساچ، باز وساچ ہمے پہ نصیحت ءِ واسطہ ٹاہینگ بوتگ انت۔ ایشی ءِ باروا عبدالغفار ندیم، عبدالغفار ندیم ءَ الس کوٹہ ءِ جون ءِ 1967 ءِ تاک ءَ جوان نہ نبیستگ۔ مثال ءِ واسطہ باز کسہ ہم نبیسگ بوتگ انت۔ من چہ ہمے بتلاں لہتے گوشاں شمارا۔ بارگاہ ءِ نوشمبے۔ مراد گنوکیں مصطفی ءَ چیر داتگ۔ من گندی تو زر گندی، لال وتی گیگ ءَ شرتر گندی۔ من گندی تو زر گندی، لال وتی گیگ ءَ شرتر گندی۔ من شدوانت، من دوسری داراں۔ ناگہاں کوپش، ناگہاں کوپش برگا کاہے۔ پت کہ پتی بوتیں، مات میشان نہ بوت۔ قول ہما انت کہ عمر ءَ گوں ماہو ءَ کتگ۔ خراسان آسان، نان آسان، پہ کار آسان۔ نیم بزوا بزے بوت، دوشگ ءَ بان ءِ سری برت۔ ترا وتی امب ءُ من ءَ پسر یاد انت۔ مئے ءُ تئی پیشی نیکی برباد انت۔ ترا وتی امب ءُ من ءَ پسر یاد انت۔ مئے ءُ تئی پیشی نیکی برباد انت۔ کبڑی والا آئر ہم کشتگ ءُ سنگ ءُ شاہین۔ کبڑی والا آئر ہم کشتگ سنگ ءُ شاہین۔ یکے پتر ءَ گوات بارت۔ عمر ءَ بس پتے چادرے بوتیں، پہ وتی بے سوبیں بجاں داتیں۔ عمر ءَ بس پتے چادرے بوتیں، پہ وتی بے سوبیں بجاں داتیں یا بڑا داتیں۔ وپتگیں مرد ءِ میش نر کاریت۔ منتوار واجہ، پہکاں سلام برسیت۔